فرع في تأتبر خاطر جب تهدين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتال خاودنا هاي ما ناسنا لجلوت لنا ويلا وفيكم أتوب لحم تقول تهدينكم قوي خمكم كندينا يجي عد ما يهاكم أليان تولد السمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجي قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحون قربانكم بدوات وأنا وجداي تكاتل زلهم زغبركم كم يتحدرا برغم عالتي يقبلكم برغم عالتي يقبلكم كتر زبل تريوز لهم كأ ناب أجامشة تريوز لهم كأ برغم شيء تقول أبي أمشيهم أبي يوعلكم صح جزيرة أخو من هنا نقول نزرق حالنا تلا حديث نجر زهزب حديث نجر كحلف حديث نجر تيالله بمبال كل جزء نباهم كي تحللنا مثل تناينا لايك كي تفسر حواتي لومي أب محبراوي هو زتوكري أرستي إذا لنا حساب كابتي كوينات ودو كوينات بأصله كم زفخور له بالسجناهم زبل بتجري كم زلوا بإرترا كم زلوا زبل أوس أبيلنا حساب أفتي محبراوي هو كنا عليلنا خبرات عزبتي كم قدامي بدي أني جمر زي ألوام سي انتهت تلا ألوام مش معامو بكا تازخ فات نسب جبر زغل نقدر نقدر كأنا تومي كم زي اللي أبزع علم كم زي تفتري بس عزونا أثبت لنا حما حاسبني صبوا حاسبني بزعبوا بكا existence يستفعلنا ناي أبكر ما أنا زي أبكا الميديا نفسي تازخ فات نسب كبر دلوز غل بدل أنا زي أوزني أوكي تفتينكم جبروا كألوا زالوا متلازلا تقولوا تقولكم جبروا بتعمي أسلام توكا بقى سب بديلك هتقولون ما تيسي يحرق كانديو حنايك ملص لنا أي نز قلت بالنيخا كوفل للنواجا حنايك ملص لنا قلت بلا تكون أخنكن بقى تزعبيت مرسع بقى ترسع خياس بقى سقاك كوي بديلني تبلو سب هاسيني تبلو سب كترسعون تغيركا كافي وودكا خصوصون تغيركا كم زي تفترة تذكر كياس بقى إن شاء الله عبنا يقري فتنوا زالوام بلازلا أقايلكم هاي تريوا ورا تعزبتي قال أبز لينك أنا حدش درفوت يلا للتي درسيلكم يوتيوب شانل أتيكم كأقرأ لهم إتا ملختي نساجن تا مرسع تبل حدرهم كي ترسعوهم أيرسعني أنا نزبدلني وين زقد فني أيرسعني زبل سبكة كابزا سعيبات قرب زانتا يمهر تريوا لهم سويتي قدم عسرة حمش عمت حدار تقبر ما خلت قلع تولدنا مسولة ده زبع الجزء حدي جوا يتف مستفى تايت قبر سا نورا مسخة داو زعوي كتما لو قطر تخدلونا تخدموا مسنا على نورة لهاليت بتعم تفوتيس للنورة زل نورة فقري ناز كمت سيلو التسويت هم لا تنانرو ودنت بتعم سلالة على نقطة فيها توثق أو جزء مستفى تدحر بزح دحري بزح عمتات دكا مقلاش يجمرو دك عسرة حمش عمت خوينا منو مقلاش يجمرو ما كاو تاي خوينا يجنيوا هم ستريوا لهم عويد يجنيوا مالتينا مسجنيوا دحر بزح معلت تاي مال تجمر أبوهم كمت سيو تبغنا نورا نبرينا قال لا ولا تبدأ براندا حدرت عويد يجنيوا مالتي قنياتو بتعم تفوتيس للنهرة دكا الكتاب لا عقم سلالي ولا سلال جناقة طفيا وطيا السجن بدحريا كاو سلستنش توليدو نادك عبيتي قل عولي خامتفا لو على الغالب فتار تصبغ يخوني تاس لبعلت جزا خالد تصبغ يوت أيخوني لدك خالد تصبغ يخوني خازق انت سويت دك يحكموا له مثلا حكينا تاريخنا فقر تاريخنا دك عبيتي إذا خاتم بالتخال متنا حدار لمتنا أنا موكر لماليو تمشي شير كوبي لينك ريبوست بورو يا بقى مالت تهون الكات نابرا صبغ تزي كوين الكات نابرا ግን በቃ ምርሳዕክም ለምት ክንቀላለና ዘጋጥመ ካን ገርሲዕ ካ በቃ ሓድሽ ህይወት ይጅምር ሰቢኻ መርሃው መለስ ሳይዝብል ስጓዓስካ ተጓዓስካ ሓዲልካ ምጅማርካ ይተርፍኒ በቃ ሓዲልካ ትጅምር ህይወትካ دحنا حضرتها سنة ليتي كبرات تعذبتين عليهم نجوه زينانا سنة أبوي إفريم أماره مسفريات يماني فيكم مالهم تجارو سنة أبوي يعني يوم نسوكا بزح درفتات تسجلين له فرياتون بزحنا يوم حرنيا في المحاويسكا بزح كليبات تسريحة أبزح جيزة بأمريكا يوم نوبرزلو محجي حد قلعة سريحهم حد قلعة ويلدهم سريحة ميدا حد قلعة ويلدهم كم زلوا حبيرهم يرم حجي دما كلا أي قلعة نفس الصور الله أدي مريم بسلام تمتعي أنقع حقوسهم إخزابيهر باريخو مولود ولد يبلو لو نبزح نبازح كم زبها الكبرات تعذب تخالي كل جيزة نتين فيموسات مالتيسي ميدا سلز خنس بتهوب سل تزارب ينبر تنام ميدا دي وصخنا بزعمت زحرسكن انقع حقوسكن انقع عملا خبارخكم بولاد نايفت أرينا إخزابيهري تم نفس الصور زلخن نز فيديو تريو زلخن كا أدي مريم بسلام تمتعخن كبلكن يدلي قال فريات تكادنا أجره كله صفوف دس يبلكا
كم زعينا إذن يتنقت نايز على فزن برس لومي خبرات تعذبتي إذن ناي تقدم ما يقول عولا دمي إذا حدش لنا يحجي مالتي وتسألات بتغرسياني بدي حرق أزول لقله بتعمي داسيبل انقاع حقوسهم كافت قرب رحق إلى ما يمزلوا أفتقول عم سرحهم يزلوا كونغراهن بالندل بزقات أمين أمبالي متحنا لك أنت سارة تبكي عندها لك عخم سارة تصبي ما تبكي مهنا تصبي عند سنا ما يتبكي تصبي أي كذا ما يمتع تبكي شو تقص تبكي بتعجز تصبي إخبار متيو لك يزو كالبركني عليك همالو أنتي بأمبا ودك زيادة سولا على المتلاقش بأمبا تدفتش يجيتاشن إغريزش نوكسات بركني عليك همبيل سات بركني عليك هم فتاري كباركاني أي لك كاني الكس حازيو لا بحيث تزلس زيركاس كان فتار مسجع عن إخبار سي شجرة كيف فتح خليه سجمي كيف فتح خليه كباركانس بقى خبر عليه سنا من خيد نبولو نصبيو أي فرناني أتبزلا تبغى ملختيو بدفرت فتاريش ندبرش قال نجرش فتاريش بأفاوت تشكال تيجش ما نسيتشال قال بركن قالك نمتي عندك بارك ستاي بك ستاي نجي فلقالو بك أنا نجي فلقالو أنا سرا فلقالو بك ستاي يستاي بقى أزدلهم درا حدار دهم دليهم ولاد دهم دليهم سرح دهم دليهم كل نجرس كفتار تصبيهم فتار زي حياة كاس من تحتت فتار فتحلي زي بالكاس من فتحلي كتب يستاي كم رأي يستاي بدعمي صبوا ملقتي أحليفا كبرات تعذبتي بمحرنيا سلز خونتيا أبي كانوا لاختري وتدخليهم صبق تحسها تلوا في الله كم زعينت إن شاء الله مستفتار متحازل له بقى سبسي نأملاك صبيه وقال له نأملاك أمن قال له زغون نجر دونجيني تخلي هاجن فتار نوع مفتوح أي ترفوني تراي نوع أمين كا من صبائي وكبرات تعذبتي صبوا ملقتي أحليفا يجي معلش وي برس التانقاو كلك እንደዛ ሀብታም ዘመንሽ እየሰማት ጸጥሚል አይልም ይከፍተዋል alright اذا حتى نخلنا عبدا يسفر نبر زلنا حبشه مالتي حدث عزبكو ነገር አለ ጻድስተ መርዓዋ ሕዋትና ኣብ السوشيال ميديا مالتي እቶም ሰብእተን ንዓድና ባህሊ ገይሮም ማለቲ ክዳውንቲ ንዓድና ገይሮም ጸብሒ ሰርሑ ምስኣተን يلوسو مغوغو يعقدو انجرا يسرحو قجا يسرحو ندقوم رأسن يقبرلن كل نجر مالتي يحجزون مالتي نتنا نستخا لخاي يقبرلن مسأن كمان كوينمس لخاي يقبرو مالتي اقراني حتصبو نزيتات مالتي تمصعدو حجي after comment كرئ خلو خنتاي يعزب مسيلكم نتتصعدا بطعمي يدنقوا جغنا سخا جغنا نحفتنا بطعم صبق غيركا تكير سغبر لها نحفتنا سي اخبيركايا ندق خاص تي ناتنا كالتشر تناتنا بحالي اخبيركا ندق خات تحلفولو مالها بطعمي يندو مالتي سريو واو زسك صبق تبل مالتي صبق حدا خلت حواتنا خاني كم خغبر تريو مالتي حدا خلت تريو مالتي حجي نسبيتهم تاشم لخايك قبر لا تريهم مغوغو خاقدو تريهم مالتيو and ندقم رأسهم قبر لا تريهم قجاي قبرو and صبحك بلو خاطريهم مالتي حج after comment خاطخين مالتي after comment مسكت كاغن تسنبديخا نمنتاي نتي حونا بحالي ناي عدنا بحالنا ندقو كسجر دجلجلو نايزا عدنا تماهير مالتي تبهالي تماهيرو نسبيتو يخبرا تكيري قبرا قال مالتي سنتهم دقوك حلفولو مالتي بطعمي قداس لازوخنا مالتي كم قرأت رأي أخلاها قن أو تكامنت سي بزح كامنت صرف تري أتا سبيتاي احسير كانا أتا قومشت زي تقبر اوي كم زغير كاس اسخاص سبعي سبيت خاخ نقكا واي إذا السبعي كبهالدي
بزح نيجاتيف قالوا تهاو زخنة ملسي تري مالتي حجي أبزي بتعمي كونفيوز يخون مالتي دبل ستاندرد قالوا ساعدا عند حرجيرو أم بساي بهال أتي حاونا عند حرجيرو خاني سبيتاي بهال موزي أسي كمئة أردو نسكزم حاتي كمئة نعنا خي أبسدت زلناس تتأملنا لديها أب حدارنا أب قلت معبايدي كمي تتأملنا لازي أسكر حقوزن بزيها مدانك كان قوتي يا حق يا خبرات تعذب تخابجرت بيج سايكونيتن الزعدا ريو كم زغبرالو بك افتي كومن ام بسا جغنا يمغل زبرو حدا حبشا كم زتزغبر ግን ምጽረፉ ኒሮም በቃ ነዝስ ቢጌጋ ወላ ሰበይታይ ገለዝ ብሎስ የለን በር حبشا ሆንካ ከምስታ ትገብርታ ሆንካ ገለስ ሰበይታይ ምተባህልካ ንጻዕዳ ግን በቃ እንቋ አክሰና ፍልጥካይ ገሌም ዝብሉ ዜርካ ግን ፈሊጡ አይፈለጦን ሰበይቱ ንሕግዝ እንዲው በሐፈሻ አን እንታይ ዝብል ብፍላይ ገለገለ ሰባት አወዳት ኣለኩም ሕርቅ ኢልኩምስ ታይ ምሕጋዛት ሊወን ገለት ብሉ ታይ ምሕጋዛት ሊወን ገለ ብፍላይ በሐዳር ገዛ ሊገለስ በቃ ከምቲ ዝጥዕመካ ምሻሎ معرفهم كمان أبزروا أبكت تعجله خمسة سخل أيكون بينها تنبر كل خان تدا بينها وياك إلكم ما مالكش وياك إلكم ما أبكشنا مسرح ديو تقول وياك إلكم ما لعنات الناس أبيكم ما جلسي بزح كم أستخدم كمان سبك عم سبسي تحجز خلالله معرفهم مسي أي تكابدوهم لوثو أيبلنا بنافلحو أيبلنا زي نورمال نجر نايكش نجر جنسي معرفهم دو أزارة نجر ساي نجبره أبي تعالى خمس خلوا خمس طبق أب حبش خمس خلوا خم حماقسي أين رأيه خذ باللي بحث له أوكي أنت لا نسمعه لا ميبالو نتنوالين عند رباطين ودولو كثير قاعد تطالع ماشي إنه أنا ما كف ريفينج نوع الله تشاو هي بانتواني تطالع شو بتون كوداي بعد دبابا إنه ميملسوت ميبالو سيتو شونات نوع يمر እንደዛነው ሴቶች በጣም ጥቂት ፍቅር ስትሰጣት ሴት ልጅ በጣም አባስታል ሰጥስ ይችላል ደቅንስቲሲ ንሓንቲ ዝሕረቅ ካይ ነገር በሓንቲ ምምላስ አይኮናን ዝፈትዋ ይክባ ኤንያት ብዘላ ስኻ ደሓና ልልካን እሽት ብድላ ብድሕርኡ ነቲ ነን እሽት ብድላ ነበርካ ደማሚራ ክትበካ ከላ መልሲ ናይ ኩልያ ምልስያት ብዘላ ጓልፍ ንእሽቶ ፍቅር ተሂብካ ብዙሕ ፍቅር ያትበካ ትንሽም ደሞ ስታስቀይማት ንእሽቶ አቀይምካ ያኻ ተቀይምታ ተደሪባ ናብ ሓዊያ ትእጎት የጥላቻንም ጥግ ልታሳይህን ትችላለች ሴት ልጅ ይሄ ላይክ አውቃ ነው የምታደርገው ብያስባለሁ ሞኝም ስትሆን አውቃ ነው ሞኝም ትሆነው ስትታለል ማውቃ ነው የምትታለለው ኦኬ እዛ ቪዲዮ ዘቅረብኳ ብዙሓት ደቅ ተባዕት ይኹን መሃሪ ላይልና ኢና ብዙሓት ደቅ ንስትዮ ኣነ ኣሜዳ ወፂ እንታ ብላ ሰምዒኒ ቀጻሊ ጓልሲ ምሻሉ ከምዚ ተንውሑዳትን ከይተረድእን ዝጋግያ ተንውሑዳትን እንዳ ታለልካይን ወይ እንዳ ተጋገኻ ገለስ ዘስተውዕላ እምበር መብዛሕትኡ እንደ ቅንስቲስ ክትሕሱ ከለኻ ክትታለል ከለኻ ሕማቕ ትገብር ከም ዘለኻ ገለስ ይርድእኒ ምናልባት ስኻ ዝኾነ ሪኣክሽን ስለዘይትበካ ተጓል መልሲ ስለዘይትበካ ዘይገጠመትካ ዘይፈለጠትካ ስቂልካ ከምዚ ተሽከዓ ዘለኻ መስለካ ክእል ግን መብዛሕትአን እፈልጦየን ግዜን ሰዓትን ፅበያ ዘለዋ ማለት እዩ ስለዚህ አይፈለጠትንን ገለልካስ ምትላልካ ይትቀጽል እንድታታለላት እድሉን የሰጠች ምናምን ስለምትወድ እንደዛ ነው እንጂ ለፎቶ ከዓድል ትበካ ነው ክትጋገ አባላሲ ዳትረይካላ ያ ይሄ በጣም ማታቀውን አይነት ተንኮል ልታሳይ ትችላለች ሴት ልጅ ይሄ በቃ እዚህ ጋር ወርቃለች የምትባለውን ጉዳይ እንደ ሪሶርስ ተጠቀመውና ምትነሳበት መሰላል ታረጋለች እንዴ ቆልዑ ወለድኩ ይመስል ወረባሉ ፍሽክ ነው ብለኩም ኩብራት ተዓዘብቲ وا كلته قال شو عتا وما عسر تغلطت صيام وو كبيري أوروبا ناينك أوروبا خبير كنا كده حاجة أخير كده ولا أسكت وصغر لهم ناين نوك يا خيلي حج بكا بسلام عبيلي كم ناتيس نخلوتي حواتي يفترلن بسلام عبيلي هو قدف الضوا هو ما حاجة عني ليش جاي تاخذ مسلي كده بكا نفسها لا أنا خبك انجينا قبرك أخذ خير برا يعني قجينا فكرك أخبرنا له ويلا شو حتى بأربعة قاعدين كنا اللخي كم 4 كوها بيرترا امتي 3 يبزع الوسخه والسخد انا بنشتغل عند والدكي يا انا صدقها بيرتا قالت مرعي ومتي مره زت حسن هجي
هو بنو اشتخذ ولد كان حدا رح يقول سكاز بحالهم أبزي دا خندي مولد كان أبزي خندي يتولدن أنا سبعين ثلاثة مرعت الزهونسي حجس ود عصرت خندي عامت مهلون نيري مالتي قال عصرت حمش عامت متمر عخو نيري 30 حدا نحج قبر له كندي مالتي هو عصر لك مالتي سكت كندي تعادي عصر شدشت عامت مقبر اللي نير مالتي قال عصرت حمش ولي ده الزهو 3 عامت عابين لك مالتي أي قرمك بس 3 عامت عابين لك أي قرمك والله خدنا دخي حاسيك وانا إسرائيل شو من تدخي إسرائيل شو من تدخي عدمي واي أخذ واحد لي والكنا يدخل مريخي والعصر تحمش عمت واي إسرائيل شو من تاني يقرد لهم ب3 عمت تلتت أمي يا أخي واي أريجاي أولني عند أريجاي ولا نحتفل على خاسي حجنا أبدا ولا نحتفل على خمس حادث سبعي كان نحتفل على ندحر وليدك تتصبيها ندحر لبع مسبيت ندحر كونكي ولا 3 أولاد ولا 4 أولاد تتصبي يا أخي سلامنتي نسلدك أخيلكي كان سبعي انتي كعرسلكي انتي لو تمصلت خالق سبعي أمسيخي تصبغاي كان نزيتات تتصبيها واقع خفيل كخات تعب مالتي أنا بحكي هراي ليش كم كيار صوت سين طبقاي كنني بالعنى كم كامن شاخد كير من كامن شاخد تغيره مرندك طبعتي تغيره منيخه حدثي واي أزياد أنا النسخ داين ردادنا مغنياتو سي أنا سبعي اسم مساخن دحر كويدس انت ما خد صبيلو أراد كو رخيصيو ورخيص اللي ديك نستي انت حسب لك نابزيا كم تقدمي تزانتا خي تكون كن كيت صاغي تسعد كتصبغ تقول زي مسك كاسب تصبيه وعي لحد يرسي ناباخي اخمص سمعنا نقرأ كنا بقال قال مسكال قال حجي سبع ياسي مساخي زهورة لو مش على عندما تمشي ساخي صعيلها تقبلها وماجن كم زي ولد الصغير دايت بالله زين تترديكي مسكال قال ولا نزورس مثل كنت بياس على كتب لله ولا حجنا أبنا تمارعي له حجنا ساعة ندحر زي تولد ندحر كوينا جزية صغيرة أتقتل زلا جزية يخيدي زلو هلا كده هو حجن نسخها وليد كل الأخي اوكي وعيله حديرو تتصبي نسخي عقل غيرك تتصبي 0 نافت از ولدت يزمت بحاليت يعني زين اللينا عي كيدوس مالش مسكال قال تمرعس كوفي له طبيت لنا الله نسلا دقيلو زي نبر ندحر ولدلو انس نسلا يسلا دقيلو زي نبر وا يزرب لك زيا تزين برخه با ودي خيد ندي خيد بوغيرو ولا كيف ما أنا زبلك زلخو خاسي سلام أنت كم كامتشا سزغيرو أم زلوا سلام أنت زي تصبع وعيل حديرو نافتاز ولدت يزملس حدا سبعي أما زين تبلخسي مسكال قال نيروس مارش اسخس كوفي بأخ بنفسك موسر يا سبعي كي مالتي نعاخ حج قد يفوت قال علوهي نافكال قال فايدو سق الكتاب مسكال قال نازورس مسمات أشعس بقى مسي أودي أمتي ولا يلكس تقبل ياتب لنا اللخي يقريت عند حري يلكنا تقبلي ووليد كل نخي تقبلي يا أخي أنا ولا يلندحر رابيلو تقبلي يا أخي نعي ولا يولد النبر قديف إنه غير مصدق يدق زي رئيس مسكال قال يزور نيروس تملي مليشة يتشجري مسحلة فليش تملي سخ قبلوني أنا كم نوع مالك أفتكر تشجري أفتي دق أي كتعبين نسقول بأخذ تعبين اللون برد حرير عندك قبرني واك زي قبلوني ماني قاعد لسكي أكو من تسكت صحفو ناتي دريك تلا نايلوان سمع بطايا ود زاد حرويت مالتيو حادك خان نخجد بالخصخا مبايها ورق شننا نص احنا له هوايا قلت دقي حذا زنا بلا نبر له مالتيو هو زد مسل الشلم اسخنا بطرح غدا من القطعنا انا ود حرويتي اتحطط بردستي كل حاجه مالتيو
عتا مني خا دا خد صرف لك كسمع عتا بجبال حشاو مالتيو انا برهانه ندحر ما تنسمع دحر يملس انا برهانه دي ثلاث خن خوين خا اخواني ناتي صرف دي زو ما خا يدي فلط خا خوين خا بفقر الشرور لا لك كصن حد اخواني خازغن مول افيت تصرفك كمصنه شنن بدا حاغوس يدها نانتا دنا حاغوس عاور شي دحبني دعدغلي ورقتات غرغرا بلا مص حرر بالي يلي اي تاغنينا اي نهبي عتاود زاد حروي تحطاط ست مالتيو قال لي حد اخاي سمع دا اخاي عتاو كومنت صرف لك انا مالتيو تقمطل خليخا تقمطل حفتنخا تادنخا باج حشاو لي وسراقي كل هذا ماني خرج صرف وانت ايش دايله زندك قمت لنا واي كنا ايش ولا افخن ادوا واي حو حمسن دخنا قلع انا هامو يولخكم ها داخم دي وقعي لي امي و عطول عايش بالك تصرف ولا زي توك توك دو فسفس دبهالنا ايش بالي مسحقي ماني تسحقني واي انا برهانو كي دبال برهاني شقرا وردو قند اذني دبال برهاني ماني درقو انا حافت خليني اخي درقو قبل تدرقو حافت النوا وادي دحرويتي صبقه كاريكا شقرا وردو قند اذني تادن خد حشاو فش ها دماني قند صرف لخو غايسواي هيفولت يكون بنا بصرف لخو واش هالو لو لخرا اي سخران دي قبر دي لا حريدو انا طبعا عربتنا تو مقلبي ناي صرغيوم مسرحي ناي سويز ما عبلس يهب على خفل على خو بغنزب يدخفل دلخو بغنزب يدنبر دلخو دغبر لي بلين لكنه لا تشغل والله يا سوي سوي دي خاطر قبر لك كم يقرم يقبر لك سريح كنت نبر برتيدا ما بلكو كل خو سويز كبرات تعذبت زحفتنا لولا لك حمزه ابي ኢትዮጵያ ገለ ኮይኑ ሰምሽ ብዙሓት አለው ግደፉኹም አይተወሉን ቢልና ብዙሕ ግዜ ደይ በሐወላና ያንብር ዘለና ዘይ በገንዘብና ያንብር ዘለና ገለ ዝብል ዘረባ አሎ አዛ ሓለፈውን ስንጥዋይት ቴድሮስ ቀሪባቶን ገልጻቶን ይራ እንታይዳ በገንዘብካ ዘይት ነብረሉ ግዜውን ክመጽ ይኽእል ስለዚህ ብዙሕ በገንዘብና ያንብር ዘለና በአዲስ አበባ አይተወልላን ይራ ኮምካ መጽ ለሕጃ በአዲስ አበባ በገንዘብካ ከማን ክትነብረሉ ዘይት ይኽእል ደረጃ ተበጽሕሎ አዲስ አበባ በቃ በገንዘብካ ወላ ዘይት ነብረሉ ግፋን ገለን ሰብ ይሳቂዎ አሎ ማለት እዩ ሕጂ ኣብ ስዊስ ኮይና ሓፍትና ኸ ደይ በገንዘብ ዝነብር ዘለኹ ዘይ ሰሪሕ ዝነብር ዘለኹ ትላላ ወሕጂ ኣነ ናብ ጀርመን ኣለኹ ቀረጽ ከፍለ ኣነ ሕጂ ጀርመን ምጽ እንፈልኩ 6 ወርሒ ጥራይ መንግስቲ ጀርመን ከፊልኒ ድሕሩ በቀጥታ ስራሕ ጀሚረ 7 ዓመት ባዕለይ በገንዘበይ ኣባህላይሲ ሰሪሕ ዝነብር ዘለኹ ቀረጽ ከኣ ይፍላ ኣለኹ ግን ከም ትስክፕለ ዘለኹ ኣይብልኒ ምክንያቱ ባይታ ፈጢሮም ላይ ኣለው ዕድል ፈጢሮም ላይ ኣለው ሰሪሕን ከኣቱ ወላ ሓንታ ኣይትንኩፍን ኣለው ካብቲ ዘእትዎ ዘለኹ ቀረጽ ወስድለው صباح نقول خلنا تكون سوين كحجوزها حجي كم عين سمعي معكم سبات لكم دي بجنزبنا إنا زي قرصنا خفلنا إنا تقدر تكونكم عدهم أتو أبعدهم كم أترخبوا دكم أبهجركم كم سي بجنزبك كندي سبك أمس جنزبا كله سينو جنزبا يكونون كسدة وتيو إذا خلا بأفريقيا تكالات كفيتا زلا بأفريقيا تكال تخفت زلا إيرتراوكو أبعدها من بارس للسنة يا أبعدها مس جنزبا من بارس للسنة يا ስለዚህ ኮም አይነት ስምዒት መጽኩም ትኾይኑ ቀረጽ ምሽ በዝሐካ ሓንሳ ገንዘብ መክፋል ምሽ በዝሐካ ደይ በገንዘብ እትብል ነው ይኮነን ሞት ሰሪሕካ ተኣቱ ትብገንዘቦም ገለ ብፍላይ ገለ ቃላት ተዛረቡ ዘላ ጽላእት ረኺብክ ተርጊሞም እንተዳ ከይሰምኹስ ወረቀትኩም ክትሕደግ ትኽእል ኢኺ ስለዚህ ኮም አይነት ብፍላይ በዓል ቲክቶክ ጥንቅ ንዛረቦ ንፍለጥ أيقون سي تعادة سنعي حسقة يقام حسقة ده في الأول حنت نقري sorry this my really أنا حسقة قاني مرة هتفنفنو وين أنت قبر الله إستراتيجي مرة بتفنفنو تعالى ما حزر إخلي دخي أنا ما حزر إيران عادو ليس لحجي تعالى يبلي قليب ما حزر يبلي قليب لي واشو تعالى حسقة يطي تاريخ اللو صراحة كنا قرأتي أنا تمرعوية ما يبلغ كنت مرعوية مسألة بالكونات إيرتراوية تمرعوية أنا بعدهم لا كنا لهم كم تعرف أخبار الناس نخبرهم بحالة يعني كبر لخانة حسخا يوم نعيكونهم تسمعني كماي إذناتي ما ينديكوا تردي يا هم داتك تحاسبا هم خونو معرقن أما حيشيو جيجا تحساس باي حسخا خوينا ما يمسمعني
بتفطروا صعدا سنعي صعدا قربت سي حسكا خويني تسمعني مالت اب عدو مصي خانت دا خمس تزارب الله هونكا اب عد خاطر مصيمون كتم برو ما يمخال كان مالتيو اب عد خاطر مصو سدتኛ هات كوينم دغدغيكا حانيكا مطفا خاي مالتيو ازغا كارجنا فتيرو غزلو طيت كيوصا خمسا كي تزارب اوكي اليكس تمالو قرب حرق يلو مونيكا يملسلا رئي كومون فيلمون يملسلو رئي مس مونيكا انت يرخيبهم من تدا إلنا تازرخبتهم حصرنا نغركم بزناي ادناي قال استبقس تزاريبا تا فيديو ايرخبكم بقدا يحلف كبل يعني بزعبا عليك تزاريبا يرا عليك فيلكم اللهم قد حجي اقربنا يرنا مالتيم بناي فيلمون كن بناي حاجز قلقه دحري اون فيلمون ملسي يبلو قلفت تيك توك اغاطيمو زلو انا باخم كنبلو يبو زلو ملس عليكم نسمعيو ارغيتي خبق من ما مرق ودي رغي بعال كما خن حقوتاتنا قريبا سجدنا بغزن كفيلنا الله كند سترشي قتر بحال كم زناتكي حجي تساتيركس بقى سدت يا اخرنا عديت مليس قدام كتعطو ولو تبلوا زلخي كما خن نورنيا كو يالن عديهم يتع ابكل تسوم ابكل تورح زي من تحننكي تعيز بحال زي امصلي تصلي مغير كتمص صخر يكون كنخي اب لعل ريس هاد خدار سعسع اخو كو خسخ اب لعل ريس هاد خدار سعسع اخي انا عدي مويتا بلك له عدي مويتا مش اغريك انقم يبلك له مش اغريك انقم اذا خداني زي اخداني وني يقيران يبلك له اي رئين كمان نغير سبسر اي مصلي مويتا اي الريا بصيره هو تفا وليدات كدا كون زينا انت كاب بيت خرسان نام صعباتكي وركاب ما دغوم صعباتكي حنساب نهزو سرعي تصرفي حنساب ناكل غزاي تصرفي حنساب نزو تصرفي نهزو تقراس غدف كله يبلكي بزي تبعسكو يسبي بلكي بس ما عميل كده سيتر كنت خفلي كم ارغيت ندخودي بعل كما خدي خاب على مرهاوي تمهرسكي مرهاوي من عسكيا كيف لاجن نايغس تمهركا كم يجر اسرس كم تجبر تمهركا ميغي خم يجر كاتسر كم انس كخوني نايديتا تورجاسك حاز خمسه بيتس كخوني مجمرا نايس سبيت تعشو مسكي هالوكي نادو نايس لعلي تحلقكم لوس كندق لعلي نايس نادو نايس لعلي تحلقكم لوس بني ادو نايس تحلقكم نعك تصرفني انا بقول قبلهم ما عند راي هو اخا ترديخمني كمي غيره حوي كم زغزغز كريكم اتا فريحيا زمركو زرنينت انهم كتؤتون ديلكم زرنيا نخبحل بتن كصفعنا ديلكم قبو خاي تحلف راينا بزغات امزي تغارو زلكم ناي ادوناي مس ودانا بزغص زلو ناي چرنت كمصيو ناي چرنت كاني غوسواس نغبرينا ترديخمني ابزي ازلكم تغارو بقدامي استزاربكو انا نتغراواي يقرتا زب مانم يقرتا يبد نمان انا بلوك مال خولالتي انا برقسي زخيد سب ارتراوي يفرحني تغراواي يفرحني امحراي يفرحني اوروما يفرحني انا حدا فتارن طرح يسفرح نفسي مسيلي خاز خيد حزبي يخبري ماننته يخبري سراوتي يخبر مانم زنخلي سما يفوتو حزبي زنخلي سما يفوتو عصرت غزي محرنيان زرب محرنيان سعس عز خالي افتر ريالي تخمز خلينا انا تغراواي اوكي تغراواي ودباتي انا كابيز مصخا ختبلو خلكم انا نتغراي كاف شو عتزر اي زسون كلان استوادو قلان ودتهم جغاني انا انا في اللي شو ما يكيتعلا اذا بزاني حاجه زعم سيلكا تقساسر مستغارو تقساسر اي تكون الكانه تردي خاني كابي اخ تبايلا تغراويتي كونكن الى تغراويتي زي كون حجزن الى حجونا يحجزن ونت غنزبي حجزن تلكو حجزني كم دس بن تدلي حجز تدلي حجز زي حجز تدلي خا يغدفو مانم زغددني يالنا بغنزبي انا نعب بقد حجز
نسخاكو نعو حجزو بجيفت تختب لك الله كبرو نعخ 30% ندورك كمان نفرضكو انا مس جيفت تسدني راو ندفرضكو ندتردن مالتي مغنياتهم قول عد ايايله تقراويتو سل زخونت اب حاجز كما تخلى انا تقراويتي اتتبايل خلاص اخيلا نمتى فرقو ونا افغانستان يتخون نمتى فرقو ونا دو افريقيا يتخون اي ملكتنا طرح تقراويتو تحلوا اب زخونت تكون حاجز الله اب حاجز يتركبون زبلك خلي ناي قد زي حاجزنا اوكي زي حاجز له انا عليك سي لخمس قلنا على السوشيال ميديا نحلنا نهزبيني لي حجز كله خزقبر نحنا راينا نبلنينا كحجز كله انا بوشتي زحجز بوشت وي يصحف وي بوشتي زاره كم زناتكم رأي لي على السوشيال ميديا مزيخا خبز جبرنا قال امصول النادي زي نفسخا مثالي اوكي سو مونيكا أرجع سبيتي أخي قالك إلي مساي كي تزارب وأنا ود خي من أصلا قالك مساي منهم زارب يقولك خي لخصوصك قال ما نخاط لخصوص نسخي نما نقط لخصوصي حنت هنك على واحد سنسخ زمان نخاط لخصوصي نما قالك بس ناس عندك قاصح ختنبر زي تخ نسخ قالك خد علي زي تخلى بجزا نسوم من تحضر زي تخد قالك سمعك الخصوصي انا كو اندريج نخلو بحرن سهران صغيره مصي هوتي تقاليسه نابرايك الى نابرا سدراي زخل سبكو مش كما خزلزل حزبن عليتن عدن كواردن كصرف نزوع المسيركي مس بعل نسخم قريبنا الى قرم حجون مسولن زي مسولن ناتكم دار انا تبلاشنا ني حزبي ارتران خا عندهم مخري كان ارترا حزبي ارتران تا غير نخو على مس حزب انتي زرخ بلنا نفسكم مسيلكم كيدو انا قد صمدو ايدغفن تبلكو نفسي مسيل ازخيد انا صمدو ايدغفيني انا اليكس يزدغف انا اليكس انا صمدو ايدغفن تيلا ايدغفن مونيك خايله تصاريفن مونيك ان حزب ارترا يكون فيلموني لا تتصاريفني فيلموني نسبي ارترا يكون كابينا بكم تلاقعوا تزربا يا انا حابني بحال اوكي بعد في منقا حيزم ما من تاع قال مالتيو تقرايتي يا قال مقالي توليد العو كله عم مقاليو ورحي قالي غيرني اخو حدقا مكينه قاطمني قرم حزي انا نفيل لايف اتيني رأ قل من كساس اللي خالي شحي قالي دين قالي انت سواسيبا طوال خو قرش محكم للاش $6 እና ሕዚ ዓጽሚ ፈንዲዩ ንደገ ወፅዩ ኣብ ስቃይ ኣብ ችግር የለ ርከብ يا جايز زيادة سمعكم أمني ترديكم زي أخانا حابيرنا نسرحينا ترديكم حابيرنا نعمتنا أبزا جزع حجزنا إلنا يوم بعد ذلك سمعتي أنا عدي سأبى الله خده قلقليلو حانت عسادري بيخيد مالته كيف أجمع باريو بنقلنا أفتني علوم بشاخدنا أبا عمنا جرنا لا مالتي ترديكم حجي أنا نزح حتى مالت كم تلقى ضغونا سب أنا بلك هاللقو أنا خم أنا خم فيلي زخونا سب حق زين زبلنا أنا أي بني أنا كم تخا قصتي خادو قلي خادو نتقدم نتهيبل نتدحروا يابل بتقدم أي زمت أنا زخيران ترديكم حجي زحفتنا تمزع بقى حق زين فيلاتين نتناتا قداي كيودا وخالو قداي يمتني ترديكا هو تطلع حاجة تكون يقول نربط كم زحفتنا حاجة خالو قداي كلنا يا كمان ما كانت هاي مسألة ناسي يلا دام دام ملنا نعمون كيرنا مالتي حجي نايبة حكي انت لا تفرح خوينهم انت لا ايه تاوني احقوتنا بعنا لنا يوم دبلت خوين انا جايز ولا حد تزارو يبلي بتكبر ارينا نلت كحي تركبنا نقولنا مش في مسي مش خزاره بخلي وشركب بخلي تركبنا بتكبر حقيقه ارينا وروحج يمتى ابي حج موقتن نحن بدنا نحجز ولا سد حجسي بتكبر سيرينا انا اخوان كاب بوليتيكا تهالخ كاب خص تتعرف قلب بخمتن ورادر يا حيش ترديكم حجي أنا نسون كتارا نخينا مالتي أنتم بحجزوا جن يروحهم نسون كاف دلوا خناتات يوطيهم حجي نعيد حرق كبر ولا يلما نعي منحسي نحي كبر إذا حفنا تحرق سوى نعيد سيدا لما تاي تحرق زي أنا تحرق ولا أبنت كنا جن بتكبر يرينا هيا حج نزع حاجة أول طول له لازم مالتي حابنا حفتي تقول داي دحان عقد هون كنت أقدر هين قبلك مالتي كابزل له يوطوتي
أملاك جلاجلك كنا ندير مالتي هنا حبيرنا هنا نجيرنا نعمسنا أخونكم حجزو سلست تجيب جلو سريح لكي قولي برا المخرابي قولي خام متعابي تهجروا قولكم أنا أبتي حما جنا مالتي ريد دقي مالتي كلهم سمسنا متهم حجزو هذو بزحات هلو ناتنا تسقط زودنا خالو نات كذي تجبردو قلدو قلقزو نحنا ناتهم زرباي سمعنا نحنا ناتنا حلنا ينقبر سلزي كم أخي أكل تقمت لهم تين فيه مساتنا وهالتقع بعدنا لنا يو كم زولو مالتي شو بعدنا لنا يو حتى مع الدويل باقير مع عصب ويروح همون مالتي حجينا يبغى حج حج فلان يكون نعس كذا حجاري ناس كل واحد حجي مسؤول خرا خبك يا مالتيو نايب حق ده حج استخوي نجن بتقبل كل رينا مالت سلزي زي أخلك إذا عدة زي قطعنا كنا عخا دخول عينة بيت فترة اللي كنا قبل اللي خيونا تذكر تسخى قبل مالتيو سامرو من دويلة هلك إنها نعديك من السوق جايز عساك جايز جيتي دوت أنا ما كحين حاسة توصي ده جيفتي حبو جايز جيفتي دوت أنا زياد زخنا كم ساعة يزلوا حفتني حاجة استفترة زيركا جن تحاجة جوزي ناخذ ندل الخبرات تعذبتي نبزغط المدب كنا سجاكم أبلاي فلو تناقيف تخطط يا تقول إنهم شبنا أخي تخطط يكلنا أنا جايز تربيكم كلا أجندة حين أقولنا أو قال زوج أنا كسب يلن أو زخانة كم تيك توك قال يا ألو أوكي بقى راح أبغى حطي بقى عيني ورا تعذبتي إذا برانك قال خب إذا سحقاني برانك سلسة أبي نندي زي باري إلي يمرع الله خسي هبدأ جيمتي عاركي بالليل كم يا أباري إلي قربي أي زابز لا تسلمتي والله مزل تحزلا مزلا أودي قال نعاس رأيولي نبي أخمر عادي عيني يريني زبلهم زلهم عيني رأينا كإسكار إلي كلمة من رخبنا كم يفتيخها في خامس هاي فتخان وصلني ماشي كيف تموتيكم انا محل ما عندي أخمر عمومتي انت مالتي فتخان غزار بكي غزار بكي صبوتها بالله كابي ننخ كابي مسح مالتي أبي ترى لك أبي ترى لك فيسبوك نفرط نوحنا جيرنا حجك قدم من رخبنا فريند زي بالله كومنت تكتبني لي صديق خير هونك اي سميرة لا فتيخة او فتيتا مسك محل لي ما انا ابي سب بحكي محل لي انا بحكي لها فتيخة انا خبز عدد اقعد خبز عدد لا والعسران كيف كان عمتها أره أبي تلا لي مالي ما بعد نجلس في فيسبوك نازل سلاليا بدي عدل ريو سأليهم ماريهم وأنت الفتنة أنا فتقان بدال سيدا هو أبي تلا لك عاد إنجليز زي أفريقيا ويا تمثل أبز عدد زلا يمثل أبز عدد زلا يتمثل نازي ويا كو أفريقيا ويا كم ما أفريقيا أفريقيا تقول كاس إثيوبيا تكون إيرترا تكون الصومال قلع تقولين على مخميرة تزاري حبيش شايكم اسمع هيدي زينة تسألي بات كلا زينة تسألي بات كايدول برازيل حجزون بحرقة كن حرنا بحق حاسة جس أجن يكونوا بقى زخون أخن بلا لحرفتي خير حنقولها أنا عخاص الدم لحركم وهين يبلا أنا عارك تمرعوا لا عارك لا تني ها عارك لا تني سوا تحدث الله رس الحداري هو أنا تمرعوا أبي مسافر قا يجي guys I'm just kidding سووا فيلم قصر كويس عيني بزح سلا زي كونه كنمر على إمتى كم هيك نمرعه نودينا مزيا رئي يا موت رئيها يا تسأل وريا قلنا مو بخميرة أنت كيف عده؟ هو ما لسه تسألها يا ريخ هذا حسب غير كاملتي تسألني ملا أنا قياحة
قيحة قيح هنا أنا عند أمو عين زي بالله إيرتراوية ولا أنت؟ إيرتراوية شور؟ حجي كو عارك زي بالله كومنت هابني أنا قد مسدراي من زومسي زغني يكون كومنت هابني كم دحان دي أصبغت ده وي أو أبز خباب بس لازم كأسي قرب زعبا باك جراوند كذا عارك بالله مو بخمي داخل تمر أوسين كذا بعلال أنا يفكري بتعمي يفكره دواوينا مساعد دواويها اوكي فتيخه ما حجة أنا سنتي حجزك يا أخي كم يتفتو فتيخه يا رجل صبغت له سدراي انتي ولا كانت حسب نغراني كبار فتي ما نسي نسخه انتي تفوتو انتي كمي مع حدث ولا كاس ايح انا قيح يفوتو قيح تفوتو شكر قيح تفوتو برجع تكون كان سلام دي خوينا وا يا انا ملك عقل نچوت يا حقي كم شوكولات دي حقي بس انت يا خون قصري خاري خا انا صلي يا مود كم عركي كم عرك خاري كوين دلو عمت ملو كوينا غيرنا خت انت مالتي صلي يا مالت بزقنا دعاني مالسي يا هواد الله غانيو ها مو مسحوات كدي انا هجع عركي بلينا هجع عرك عركي بلينا بس عركي بلقا زما غريب بلينا بس عفتخان وي حبيبي انا مو انت راح نفاتح مالك انا غير فقر عندي تردي عن لها بزحيت قنده حاني هيخفيني ما خمي عركي جلس هذا هون كذا عركي عركي قلنا لك سجن بحكي وي كان نعم وجزات نعم جزات لك انا عركي خدكونني خاص عركي سب سدين لندي سرح لنا بسرح حجي دحان ابز دي غزا كما تسكي انا وي كاوت موبايل هذا نمو صغار عركي لا تقع معي ما عرك تخونني ابشر حبيبي ابشر عم جسيري مبرو يصاتك يسلو ايش وي زاركي لا سيطان سرح برختكم كقارب تلو لعاكم معنقافيو ببزح فتنات حلف لكم تخونكم برختكم قريو له مالتي برتات العصيكم لو تخوينم برختكم يقربوا له مالتي واحد سبات تعقستكم يفتاتنوا تهاليوم برختكم يوصح له مالتي شيطان نايخم بركات يرأيو تنايخم بركات تنايخم برهان قرب تلو يقاصل يو سبات لا مساله بتتسرحوا سرح بتلت مني وهيوت لا مساله لعخم كقاصل كناد تعقستكم كود لو علكم كتصلوا لغوركم كبعلكم حليفكم لخالي سب كتقودوا لغوركم شيطان زي يسرحو ناي شيطان مغو ناينا ودقتيو شو لكمس وسطكم ربش بش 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 تايلو مالتيو بقى هيوت لا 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 تبيلكم لتبارككم سب مخانكم تفلط لكم اغزابير يفوتيكم عينت سب مخانكم تفلط لكم مغناتهم شيطان تلفوتيكم نيرو افتال لكم ما هيوت طعيمكم منوركم نيركم كاول غرمكم ነገር بركتنا بحماق ነገር تشفيني المص حماق يመስለنا بيغ ممهرينا እዩ እግዚአብሔር ናይና በረከት ክልእኮ ተሎ بحماق ነገር امسيلو شفنا ቢል ይለኸና ምክንያቱም እግዚአብሔር ክንማህር ይደሊና እዩ አቅም ለወና አና ሁሉ ነገር እንደልና ይከና ግን ችግር حليفኻ مكره حليفها صبو ነገር ክትረክብ ተለኻ መንፈስ ኸይረካ እግዚአብሔር ወና ህይወትኻ ከም ዘለውን ትርኢ كبرات تعذبتي أنا يبزح كم زعيت ملقتي يحلفي تثبتي يصرفي وزولو ويقله سلاشير بلومبر كم زعيت صبو نكر ون يحلفني ريو تمحلافون أي قدفون مالتيو كان توددر لومي يخود دا تباهل نيرو تحدش حابر تازور لحجي توددر أنا ويحم مهلاومين عم مترشان يزور حزي أسجرمو تناي مرج أمالتيو كان أقصى حجي بعشرة تقلم الشيح للعشرة الشيح السي وزبل زلق قدام يكونوا يمر حلو جن كانوا هو أين ورا من عملت لو من تزود واني روم تاني مرج أو تدر لو من مرات تود نيرا صار لو 100 تبهلا يرا ربع أذن قدام يكون تعويض مهلون يرا مالتيو قلنا بكل تسمون أنا ويحملو مترشان يزور حتى هون 20 ساعة جلسي كل تسمون أنا ويحملو مالتيهم قال أنتي لو مالو تي من يمرحلو من يسعرالو قا توددر سو من مسترفو تخصها كشفني لو حجي تري إنها خندي سب مريض أملو خندي سب مريض أملو نتادر زلا سو من مسترفو توددر تي ممرات زبهال أي تري إنها من مرحلو مثلا من قدام يكونوس
افتي استج متان نغنجريهم افت مدرخ متان نغنجريهم زلو زغون تايكن بيلنا خوينا اسو دغاغيمو اني تعود هي تعود ولا حتى يقدشنني الي يو امبرت سروحهم فلايتا منوحهم جلسي دساي تبلكانيا كناوحوا اي نبرومن لوميدوم لومخود وانيروم نالبات مستناي سيفو تفطير زلو نيجر مسو تايز بحال جيروم مثلا زياده جنزب نخرو وقت مرت خلقها بجنزب خات مرت حدثك مرت خوين حي بجنزب يتمرت مثلا تجنزب كا لافتم مرت كي زاتو مثلا سب تهلاليخو نغمر ديم حاسبو موين تاقوال ديم كم تحالفو خغوروا كايم كغورا حبيرنا كنريمنا بحافشا كن لومي اخذكون زغبا نيرو لوم ادناي سيعرو تعويتو مهالو نيرو كن انا ويحما مالتيو قال نايت مالي ادناي سرح فيديو نسيفو بتغريني ابنايت مال مدبي اقريبولكم نيري نقدر منقد ادناي بزيح اسبل زلهم دحن كاب جمرنا تا قصقاس حساب زعوت حسابات تاوددر قرب كنصقدا تسبك ارسع عيش زغونه خير السعلنا انا ابزيحنايو تيشم ادناي دغاغيم كام مبال مالتيو بزح سب بمحارኛ فيديو زسرح زلو مبزحتي دغفني ادناي حد خلت طراي اللوني ادناي زي قبول مالتي مبزحتي ان دغفني ادنايم غلاغف زلو زلو مو بمحارኛ تسمعوا انجي يغورو لايك ايترسعوا ايساننا دغيبنا ولكي ابرخ معلتخا استفرالي فيديو قريت قص ابي امطلكم الله بمحارኛ ኖሬ ተውትና አዶናይ ለሚረዳቸው ልጆች 400 ሺህ ብር ይሄም የሚሆነው ፒን የተደረገ ቪዲዮ 5 ሚሊዮን ቪውስ ያገኘናል ማለት ነው ስለዚህ ጋይሶች ፒን የተደረገ ቪዲዮ ሪፖስት ኮፒ ሊንክ ሼር ያረጋችሁ ቫይራል አውጡ በዛውም አዶናይን ቮት አድርጉት ቅዱስ ገብርኤልን ብያቸዋለሁ 400 ሺህ ብሩን ለአዶናይ እሰጠዋለሁ ምን አገባህና ነው ኖ ሞር ምናምን እንትን ይቀርባል በቃ አላማ ያለው ልጅ ነው መሄድ ያለበት ቦታ በሙሉ መሄድ ይችላል ይሄ እንደዚህ ፋይንድ ወደ ምና በርናት ይሄ እልህን እናንተን ወደ ዘይድ አትጠቅሙትም እንደዚህ አይነት ነገር ላይ ገራሪ ሁለቱም የሾው ሰው ናቸው ሰይፉ ያረጀ ሄዳል ነገ አዶናይ ይተካል አዶናይ ነው የሚሳሰሩት እቂን ተያይዘ እልህ ምናምን ሰው እንዲያው ቁጭ ብለው ሪያሊ ሾው ሰይፉ ለምንድን ነው ያላቀረብከኝ ለምን እንደዚህ ነው እንዲያው መሆን ካለበት አዶናይ ቢስማርት ነፍሴ አንተ በጣም ያረዳ ልጅ ነህ አትስማቸው እነዚህ ይሄ ያለፈው ትውልድ ችግር አለበት ቂም ነው ዛሬ ሽጉጡ አንዱ ያነሳል የሚቀጥለው አመት አንዱ ሲመጣ አንዱ ይገለናል ቂም ነው እንደው ምን ታረጋለህ አዶናይ ትምትላል መቅረብ እንኳን አልፈለኩም ና ግጠም ትለዋለህ ገጥመሃል ግጠም ትለውና ዋይ ለምንድን ነው እንዲህ ብላችሁ ለፍለፊት ሞቅ ደመቅ አርጉት ሰይፉ ሾው ደመቅ አርጋችሁ ለየት ያለ አንተም ትጮሃለህ እሱም ይጮሃል ገብታችሁ ይሄ ነው ሾው ማለት ዋይ ለምንድን ነው እንደዚህ ያረከኝ እኔ እኮ እንደዚህ ሆኜ እንደ በማናጀር ምናምን ትልና እንዲያው አዶናይ የራሱ ሾው ቢከፍት ምን ይመስላችኋል በኢቢኤስ ራሱ ኢቢኤስ ውስጥ አንተ ሰውዬ ሰይፉ ሾው ታቀርበው እንደሆነ ልጁን አቀርበውና ትንሽ ጭቅጭቅኔ እስቲ አክሽን ምናምን ከዛ ደግሞ እንዳትቀርብ ቅረባው ደግሞ እንዳትቀርብ አዶናይ እንዳትቀርብ ሰይፍ አታቅርብ አንተ ቅረብ አታቅርብ ደግሞ እስቲ ሰሞኑን በዚህ ንጨቃጭ ይለወጥልን ዋይ ኖት ይችላል የራሱን ሾው መክፈት ለምን ስቱዲዮ ውድ ናት እንጂ ይችላል መክፈት አልቀርብም ማለት እኮ እንደዛ ነው የሚባለው ቅረብ አልቀርብም እንዲያውም የሰይፉን ሾው ተፎካካሪ ሾው ይቅረብልን ሌላ ሁሉም ሾው አቅርቧል ሁሉም አሁን I think እንዲያው አዶናይ የራሱን ሾው ቢከፍት ምን ይመስላችኋል በኢቢኤስ ራሱ ኢቢኤስ ውስጥ ግን ኢቢኤስ ውስጥ ነው ቢሆን ምክንያቱም የአዶናይ ሾው ሰይፉ ፋንታውን ሾው አላህ ረቢ አስባችሁታል ያለው ወይ አዶናይማ ልሾው አንድች ቀጠን ያለ መልሰን የመለሰልኝ ዮኒ ማኛን ለምን አቀረብከው ያ አም ሬዲ ሙስዬ ያ አዶናይማ ዮኒ ማኛ ለምን ቀረበ እኔ እኮ የሶሻል ሚዲያ ንጉስ ነኝ ለዛ ነው የቀረብኩት ንጉስ ነገስታት የሶሻል ሚዲያ ነገስታት ፌደራል ነበረች ሰው ስትገል የነበረች ናት እሷ ይቺ የደረቀች እና አዶናይ ምንም አላለም ዮኒ ማኛ ይሳደባል ዘር ይሳደባል ሃይማኖት ይሳደባል ሁለቱአችሁም ተዘግዘቁ እያልኩ ነው ሃይማኖትም ዘርም አንድ ላይ ተዘግዘቁ አሁንም ነው ምነግራችሁ እኔ ኢትዮጵያዊ ነኝ ጠንቀቅ ያልኩ ኢትዮጵያዊ በዘር ማለምን ዘርን መውደድ ትችላለህ ኦሮሞን መውደድ ትችላለህ አማራን መውደድ ትችላለህ
ትግራይ መውደድ ትችላለህ ምናምን ግን የኔ ዘር ከሌላ ይበልጣል የምትል ከሆነ አንተ ሰው አይደለም አውሬ ነህ። አዶናይ ሰይፉ ላይ አልቀረብኩም ብለህ ሰይፉ አላቀረበም ብለህ ስራህን እንዳታቆም። ሰይፉ ሌጀንዶችን አያቀርብም። ይኖዛት እኔ ሌጀንድ መሆኔ ታውቃለህ። ከመጣበት ሀገር ካናዳ ውስጥ ሴዶ በጣም ሌጀንድ መሆኑን ታውቃለህ። ዩሮፕ ውስጥ ሴዶ ሌጀንድ መሆኑን ታውቃለህ። አሜሪካ ውስጥ ሴዶ ሌጀንድ መሆኑን ታውቃለህ። እኔ ከሶማሌ በነበረኝ ጉዳይ ከሊስጥሮ እስከ ላይ ድረስ እኛ ታዋቂ ነበር፣ ፌመስ ነበር። ሴዶ አሁን ማያውቀው የለም። አሁን ለምሳሌ አዶናይ የተወሰኑ 50% የኢትዮጵያ ህዝብ ሊያውቀው ይችላል። ሴዶ ግን 100% የኢትዮጵያ ህዝብ ነው የሚያውቀው። ግን ሰይፉ ችግር አለበት። ችግሩ ምንድነው? እንደኔ አይነቱና እንዳንተ አይነቱ ሰዎችን አያቀርብም፣ ተጽዕኖ ፈጣሪዎችን አያቀርብም ማለት ነው። yes ስለዚህ እንዳታዝኝ፣ ላሽ በይ፣ በአቋምሽ ጽኚ። yes I'm a god of TikTok, not only TikTok, this world. አንቺ ግን ያው የሆነ ነገር ተጽዕኖ ፈጥረሻል። ስለዚህ በአቋምሽ ጽኚ ብዬ ነው ምክሬ። ሰይፉ ጋር አልቀረብክም ማለት it is nothing show ስለሆነ ማለት ነው። yes እኛ ዓለም ላይ ቀውጢ ሾው ላይ መቅረባችን አይቀርም። you should know this Habeshan people. ከቲክቶከሩ አዶናይ ጋር ከዚህ በፊት ተነጋግራችሁ እሱ መቅረብ እንደማይፈልግ አይነት ምልክት ካሳየ እናንተም ደግሞ ከዚህ በፊት እሱ መጥቶ ሲያናግራችሁ ብዙም ጥሩ በሆነ መንገድ ትሪት አድርጋችሁ ካልነበረ እና የመቅረብ ነገር ብዙም የሌለው ከሆነ አሁን ከሌላ ሰው ጋር በሚደረግ ኢንተርቪው ስለዚህ ነገር ቶታሊ ማንሳት አያስፈልግም ነበር። ምክንያቱም ሰይፉ ሾው ትልቅ ፕሮግራም ነው። እንደዚህ አይነት ተሰጣ ገባ እንደዚህ አይነት ንግግር ሊፈጠር እንደሚችል ቀድመው ያውቃል እና ይሄንን መንገድ መክፈት ልክ አይደለም። ከትልቅ ፕሮግራም የሚጠበቅ ነገር አይደለም። አዶናይ ራሱ ከዚህ በፊት ሰይፉ ብሎ አንስቶ አላወራም እና በዚህ ሁኔታ እናንተ ደግሞ ከሱ ቀድማችሁ የሱን ስም ማንሳት በጣም የሚያሳፍር ነውና እኔ በጣም ደብሮኛል። ለሾው ካለኝ ትልቅ ክብር የተነሳ ነው ይሄንን የተናገርኩ ያለው። አዶናይ የሰጠው መልስም ትክክል ይሁንም አይሁንም መጀመሪያ ላይ ይሄ ሰጣ ገባ እንዲነሳ መንገድ መክፈት አያስፈልግም መጀመሪያውኑ ማለት። ስፔሲፊካሊ ከአዶናይ ጋር በተያያዘ ደግሞ እሱ የሚሰራው ነገር ጥሩ ነው አይደለም የሚለውን አንደኛ በጎ አድራጎት ያለበት ነገር ነው። ጥሩ ነው አይደለም ለማለት ራሱ ውስጡን ፈጣሪ ነው የሚያውቀው። እኔ በጎ አድራጎት ስራ የሚሰሩ ሰዎችን በሚመለከት ያ ልጅ በጣም ጥሩ ነው ያ ልጅ መጥፎ ነው ምናምን ልል አልችልም። ምክንያቱም በጎ አድራጎት ለሶሻል ሚዲያ የሚሰራ ነገር ሳይሆን ከውስጥ ፍላጎት ሰው ሲኖረው ከእግዚአብሔር የተሰጠ ጸጋ ሲኖረው የሚሰራው ነገር ነው። ስለዚህ ያንን የሚሰራ ሰው እግዚአብሔር ውስጡን ይፈትሸው ነው እንጂ ምለው እኔ ያ ሰው ልክ ነው አይደለም የሚል ነገር ውስጥ መግባት አያስፈልግም ማለት ነው። እኔም እንደዚህ አይነት ነገር ውስጥ አልገባም። ሰውን በመርዳት አሳብቦ መጥፎ ነገር የሚሰራ ሰው ካለም ቅጣቱን የሚያገኘው ከእግዚአብሔር ነው። ሰውን ደግሞ በትክክል እየረዳ ያለ ሰው ከውስጡ ፍላጎት ኖሮ እየረዳ ያለ ሰው ካለም ሽልማቱን የሚያገኘው ከእግዚአብሔር ነው። ባጭ ለሰይፉ ፋንታሁን ሁለት ጥያቄ አለኝ። አንደኛ ጥያቄ ሰይፉ ፋንታሁን አዶናይን በዚህ ሳምንት ውስጥ አቅርበህ ይቅርታ እንጠይቅልን እንፈልጋለን። ሁለተኛ ጥያቄ ደግሞ እሱ ያናገረ ነበረ ዲቻ ቦይስ ናንተ ጋር አቅርቤ ህዝብ እንዳቃቸው ፈልጋለሁ ህዝብ እንዲረዳቸው ፈልጋለሁ ብሎ ነበረ። ግን አንተ ከምንም ሳይቆጠር ዝም ብለህ አልፈው ሄዳል። ግን እሱን ደግሞ ዲቻ ቦይስን ቀርበው ከሱ ጋር ቀርበው ህዝብ እንዲረዳቸውና ህዝብ እንዲያቃቸው እንፈልጋለን። ለምን እነሱ ኢትዮጵያዊ አይደሉም እንዴ? ምን ነው ላለው ብቻ እንደምታሽቃብጠው? ስለዚህ ኢትዮጵያዊ ነኝ ዘረኛ አይደለም ካል ይሄን ብቻ ግዴታ አንተ ወጣ አሁን ያልኩን ብቻ ሁለቱም ነገሮች አቅርበው ይቅርታ ጠይቀው ከዛ ዲቻ ቦይስን አቅርባቸው ከሱ ጋር ህዝብ ወቃቸው ህዝብ እርዳቸው ህይወታቸው መቀየር ይፈልጋሉ። ስለዚህ ዘረኛ አይደለም ካል የምቻ አድርግልኝ። ሁላችሁም በሐሳብ የምትስማሙ ከሆነ ሼር ኮፒ ሊንክ አድርጉልኝ። ይመቻችሁ። አድናቂዎች ለዚህ ያቀርቡለታል። በአነጋገር በድርጊት በብዙ ነገር የተወላገደውን ሰውዬ ጀግና ያልነው ቀን ምንድነው ማለት? እሺ ጋይስ ይሄ ፖስት ሰይፉ ጋር እንዲደርስ ሁላችሁም 100 ጊዜ ሼር ኮፒ ሊንክ አድርጉት። እንደ ሰይፉ አሁን ሰይፉ እንደተናገረውና እንደዚህ አይነት አስተሳሰብ ያላችሁ ማለት ሰዎች ላይ እንከን ስታገኙ ኦር ሰዎች ኃጢያት ሰሩ ብላችሁ ስታስቡ ለሚዲያ ፍጆታችሁ የምታረጉ ሰዎች አንድ እናንተን ሳስብ በመጀመሪያ ወደ አይምሮ የሚመጣው ምን እንደሆነ ታውቃላችሁ? የእግዚአብሔር ምህረት ነው። የስንት ሰውን ጉድ የስንት ሰውን ገበና የስንት ሰው ኃጢያትን እያወቀ እግዚአብሔር አልፎ ገበናችን ለሰው አይሰጥም። ሲቀጥል ወደ አዶናይ ሲመጣ አዶናይ የተናገረው ነገር ስለ ሴጋ ያወራው ከመጥፎ አንግል አይደለም ሰዎች እንዲማሩበት ነው። አንድ የስነ ልቦና ኦር ደግሞ ዶክተር ብታመጣ ያንን ታወራለች ማስተርቤሽን ሰው እንደሚጎዳ ምናምን። ሲቀጥል እኔ እዚህ ቲክቶክ ላይ አዶናይ አሁን ለምሳሌ
ድሮ ያኔ ገንዘብ በመሰብሰቡ ለሱ ከዛኔ ሀብታም ልጅ ሆኖ በመገኘቱ ስለ ሴቶች ቀበጪ እሳይ ምናምን በአንዳንድ በብዙ ነገሮች ላልስማማ እችላለሁ ከአዶናይ ጋር ግን ስለ አዶናይ መስክር ብባል አዶናይ በጣም ካይንድ ነው በጣም ፖላይት ነው ጨዋ ሰው ነው ንግግሩ ራሱ እኛ እንሳደባለን እኮ እሱ አይናገርም ሰዎችን ሲሳደብም አይቻል አላውቅም ያን እንደ ኔጌቲቭ ነገር ከወሰዳችሁበት ወሰዳችሁ ግን ለአደባባይ ለሚዲያ ፍጆታ የምታረጉት ሰይፉ አንተ ፕሮግራም ላይ እኮ ከአዶናይ ባሱ ሰዎች ቀርበዋል ዮኒ ማኛ ቀርበዋል ባሏ ልጆቿን እንዳያረገች ሴት ቀርባለች 3 ልጅ ወልዶ ከሚስቱ ከሌላ ጋር ሲማግጥ የነበረ ሰው ይቀርበዋል ገመናችን ለሰው አይሰጥም ሲቀጥል ወደ አዶናይ ስመጣ አዶናይ የተናገረው ነገር ስለ ሴጋ ያወራው ከመጥፎ አንግል አይደለም ሰዎች እንዲማሩበት ነው አንድ የስነ ልቦና ኦር ደግሞ ዶክተር ብታመጣ ያንን ታወራለች ማስተርቤሽን ሰው እንደሚጎዳ ምናምን ሲቀጥል እኔ እዚህ ቲክቶክ ላይ አዶናይ አሁን ለምሳሌ ድሮ ያኔ ገንዘብ በመሰብሰቡ ለሱ ከዛኔ ሀብታም ልጅ ሆኖ በመገኘቱ ስለ ሴቶች ቀበጪ እሳይ ምናምን በአንዳንድ በብዙ ነገሮች ላልስማማ እችላለሁ ከአዶናይ ጋር ግን ስለ አዶናይ መስክር ብባል አዶናይ በጣም ካይንድ ነው በጣም ፖላይት ነው ጨዋ ሰው ነው ንግግሩ ራሱ እኛ እንሳደባለን እኮ እሱ አይናገርም ሰዎችን ሲሳደብም አይቻል አላውቅም ያን እንደ ኔጌቲቭ ነገር ከወሰዳችሁበት ወሰዳችሁ ግን ለአደባባይ ለሚዲያ ፍጆታ የምታረጉት ሰይፉ አንተ ፕሮግራም ላይ እኮ ከአዶናይ ባሱ ሰዎች ቀርበዋል ዮኒ ማኛ ቀርበዋል ባሏ ልጆቿን እንዳያረገች ሴት ቀርባለች 3 ልጅ ወልዶ ከሚስቱ ከሌላ ጋር ሲማግጥ የነበረ ሰው ይቀርበዋል ስንት ዘፋኝ ሴቶችን ህይወት ያበላሸ ሰው ቀርበዋል ይልቁኑ ደግሞ እናቶችን ያስለቀሰ ወይ ብዙ ነገር ያረገ ሰው ቀርበዋል በፖለቲካውን ብትይ ደግሞ 3 መንግስት ተቀያይሯል አንተ እዚህ ፕሮግራም ከጀመርክ ስንት ሰው ቀርበዋል የስንት ሰው እንባ ያለበት ሰው በጣም ብዙ አይነት ሰው ቀርበዋል አንተ ጋር ወንጀለኛ ቀርበዋል ብዙ ቀርበዋል አዶናይ ሴጋ ስላለ ብቻ ነውር ነው ተብሎ እንደዚህ እንዴት ይሆናል ሁሉንም ተዋውን በቅርቡ ያቀረብካት ዩቲናስ ከራቼ ጋር እኮ የቅርብ ጊዜ ትውስታችን እኮ ስለ ጀላቲ ሲያወራል ነበር ጀላቲ መጥባት ምናምን ለምንድን ነው ያንዳንድ ሰዎችን ኃጢያት ወይ ያንዳንድ ሰዎችን ድክመት ከኛ ጥንካሬ ጋር ያይዘምናወራው ለምንድን ነው ለምን አንተወን የሰውን ኃጢያት ለምን እናጎላለን ወይ ለምን ፈልገው ለሚዲያ ፍጆታ ለምን እናውላለን እኔ ሰይፉ በጣም ነበር ማደንቅ ከድሮ ጀምሮ ነው መከታተል ግን እዚህ ጋር ተሰታት ሰርታል አዶናይ በጣም ፖላይት ሰው ነው የምሬ ነው ብላችሁ ብዙ ማያግባባችሁ ሰው ነገር ሊኖር ይችላል ከአዶናይ ጋር ግን አዶናይ መጥፎ ሰው ነው ወይ ደግሞ ሰዎች የሚንቅ ሰዎች የሚሳደብ ለሚዲያ ማይሆን ሰው ነው ማለት አትችሉም በጣም ካይንድ ነው እና እዚህ ጋር በጣም ትልቅ ፋውል ነው የሰራው እንደዚህ የምታረጉ ሰዎች ደግሞ እግዚአብሔር ይላችሁ ሁሉንም ያይ አምላክ ማህሪ ሆኖ ተቀምጦ ሳለ እናንተ ብዙ ኃጢያት የምትሰራ በብዙ ኃጢያት የተሸፈነ ነገር ያያላችሁ የሰውን ጉድፍ ያወጣችሁ እንዲ ነው በጣም ነው የሚያስጠላው በጣም አንድ ሰው ስለተናገረ ወይ ስለተሳደበም አይደለም መጥፎ የሚባል በአካል መጥፎ ነገር የሚያረክሰዋል በጣም ብዙ መጥፎ ነገር የሚያረክሰዋል እነሱን ያቀርባችሁ መታችሁ ከሌኮ እንዲተናገረ እንዲ በጣም ነውር ነው ሼር ኮፒ ሊንክ አድርጉለት ኤቭሪዋን አዶናይ ጥሩ ነገር እየሰራ ነው አሁን በርታ በዚህ ቀጥሉበት እንዲሁም ሁላችሁም እየሄዳችሁ እሱ መረጡት ኩብራት ተዓዘብቲ ስለዚህ አዶናይ ማለትሲ ዘይ ሓሰቡ አንጻርቲ ናይ ሰይፉ ኣብ ሰይፉ ተዝቀርብ ከማን ማዕለ ከምዚ አድናቆታ ይምረከበን ኔሩ አባህላይ እንታይ ኣብ ሰይፉ ተዝቀርብ ኔሩ ከማን ሰይፉ አድና አልካ መን ኮይኑ ይገለጽ ብሉ ብዙሓት ምጽጽቲ ምተረኸቡ ኔሩ ሳላ ሰይፉ አድናይ ዘይ ሕጉስ ነገር ዝገበረ ግን ብዙሓት አጎድና አድናይ ተረኺቦም ናይኩም ኮይኑ እዩ ዝርዳእን ማለት ብዙኾነ ላይካይ ትረስዑ ስለትኽሉ ግዜ ተከታተልኒ ብልቢኤ ዘመስግን ይቀንያ ፈራይ ኦፊርታ ተበልዕ ካጽገብ ተሃዲን ካብ ወይ ካኺ ሰዓት ያብካ ማዕተብ ለኸሳድና ጣይታ ለኻብድና ሃይማኖትና ለይለውጠልና ወይለ ኦፊርኩም እተው በልዕኩም ጽገቡ ተሃዲንኩም ወይኹም ኩዩ ክንዲና ዕድመ ይሃብኩም ጣልያን ተወሊደ 80 ገይረ ጉልበትኩም ሳኻትኩም ይቀኒ መንና ጉልበትኩም ሙነይዎ